جئي جهوليلال جئي ڀولي بابا اسان جي چينل ۾ توهان سڀني جو سواگت آهي ته هيء خبر آهي ڌمتري ڇتيس ڳڙهه مان ڌمتري ۾ هر سال وانگر هن سال به سنڌي سماج ني منايو مها شوراتريء جو پرو شري جهوليلال مندر ڪوشٽا پارا ۾ صبح جو پنجين بجي کان ڇهين بجي تائين هون ان کان پوء مها آرتي ۽ مها پرساديء سان گڏ ناشتي جو پربنڌ به ڪيو ويو هيو. ڌمتريء ۾ مها شوراتريء جي ڏينهن سپورڻ سنڌي سماج هڪ ساٿ ملي ڪري جهوليلال مندر ۾ ايڪترت ٿي ڪري جهوليشور مهاديو جي آشرواد وتو ۽ گهر، راشٽر ۽ راجيه جي لاء منوڪامنا گهري. هن ئي پرڪار آماپارا اما مور درٻار ۾ ڀائي گهنشيام داس اداسيء جي سانڌيه ۾ ايوم بابا گروداس جي جي درٻار ۾ سائين ٽيئونرام نگر کيتاپارا شو مندر ۾ رسوئي پارا ۾ چارواني پريوار به مها شوراتريء جو پرو ملهايو. هن اوسر تي سماج جا شري ڪشن چند مولواني، کيم چند ڀوڄواڻي، ڀڳوان داس چاولا، اشوڪ ٻڌواڻي، مڪيش چاولا، اشوڪ ڄيٺواڻي، جئرام داس واڌواڻي، مهيش روهرا، راجو لالواڻي، ديوا آننداڻي، اجئي مولواڻي، سنتوش چاولا، راجو ڀوڄواڻي، هريش کٽواڻي، هسراج مولواڻي، وشال پوپٽاڻي، اشوڪ ناگواڻي، شيامو مولواڻي، رنڪو گودواڻي، ونود لالواڻي، ٿاور راجواڻي، اشوڪ روهرا، مهيش واڌواڻي، راجو چگواڻي، ڪمل واڌواڻي، اشوڪ واڌواڻي، ايشور پنجواڻي، بنٽي واڌواڻي، ڪشور چارواڻي، اشوڪ ڪمل، چراغ، ڀاويش چارواڻي، گوپال واڌواڻي، مڪيش سکواڻي، ڪنهيا ڪامراڻي، لڪشمڻ ڌاميچا، راجا ماڌواڻي، ڌرما مولواڻي اپسٿت هيا. توهان سڀنين کي مها شوراتري جي پرو جون هاردڪ واڌايون. ته اڳتي جي خبريون ٻڌڻ لاء جڙيل هجو اسان جي چينل سان ۽ وڌيڪ کان وڌيڪ لائيڪ ڪيو شيئر ڪيو ۽ سبسڪرائيب ڪيو. جئي جهوليلال.